بسم الله الرحمن الرحيم كلنتو وانا اكسان دعوة ضيابان وبادون لك قصة قنتي نعاو حانا كان كسو دومين يا برمامش كان نيما موس ونعاو كسو مرتي قاضي مرتيرة يا عاوة وحان كسو قلنا قلبيت كمقارة لندن مخريس جران قلو يقانو الجسيرة رويس دران عاوة وحا هاكن مرتي ايقو اهو ايلو تشوغا ابوان محليستة ملحمستة هيسا دين عوال بلو قاضو حتى نيدين شاكو مغي عيسى اما نيدين صبندقو و أبوان كان لو يقانو فارح مرتيلة وحكا لو هكا نقول سوغن عاوة هكا نجوك تا آمنا إفراهيم بلي أو آه قبرت لاشا قيسا فارح وان يدين شيء قدون وحيابا هاي قبطو آدي آد بشيدة صمالي دقو مهيمة آن فرانا مرتيلة آن كيسو دوهيو فارح آدي آد بان كيسو دوهي ليا وان كاقم هاد علين يا سيد قرحة بضان ليا آد نوكسو بغطاي تيفي قسوم سات وان عاوة هكا نفردنو من sidoo kale aad iyo aad baan ku soo dhawaynayaa labadiinaba farxad bay tahay caawo inaan halkan ku soo martiqaado oo aa iga yeeshaan si qurux badan leh aa halkan soo fadhiisataan soo dhow kulay faarxad aad kaaga bilaabaya soo dhow walaal aad iyo aad baad kaltu maatan tahay saasoo kale aad iyo aad baan u dhowahay waan u dhownahay idinkuna soo dhawaada samsaad aad iyo aad baan u xiiseynayaa waanan maatantiin adiga iyo maxamed yare oo kabarmaankii ah wuxuu ahaa aynaawi iyo aadan aad iyo aad oligan gruubkiina aad iyo aad baan idinku mahadnaqayaa iyo hulyeelka jasiira oo inaa isuguna halkan fadhiga lagu marti qaaday intaba wax leenahay aad ba mahadsantiin iyo shacabka soomaalida guud ahaan meel kasta ay joogaan waxaan leeyahay waa salaamantiin marti sharafta kale saaxiibka ukraine walaashay sahra walaalkay mustafa aad iyo aad baan salaamayaa caruurta halkaa fadhida lele iyo bushra ha marka aad iyo aad baan salaamayaa سنتي عادي عادي فارح وما سنتي آمنة عادي عادي أنا كوسو دوين يا كولي كوسو دو تي في قسم سات ما سنتي عادي عادي أنا كوسو دو هاي وأنا دي ما دي المايا ده يا بنا مش كان أنا قبل سنة فارح واحد دوني عاو إنا كقبل عبو بنكا أصل هاي كقبل عبو واسع فنتي دوت كوح كقبل سنة بدنا قصر ها هاي كقبل سنة أنا عاو واحد دوني أنا قصر كقبل عبو waxaan doonayaa inaan ka bilaabo faarax waxaan badanaa arkay telefoonka qabsoon haa sheekada way tahay telefoonka qabsoon haa maad annaga iyo bulshada wada aad noo raadacay haa walaal ruuhantii telefoonka qabsoon waxa weeyaan waa hees cusub marka waa hees qaar bay ilaahay hees baan soo wadaa marka waa hees meel ku jirta qarsoon oo waan duubay laakiin may soo bixin لكن mashaashiladeedii iyo qosorkeedii baa hore u baxay taway soo saareen ha may midheedii baa baxay laakiin miisiga inkastoo idinku aadan miisiga isticmaalin ba ya miisigu kuma qabnaa laakiin waa xal ugu tala galay telefoonada waa tan isku soo dhigo dadku isku soo dhibaan markaas telefoon qarsoon baa lagu soo hadlay telefoonka qarsoon baa onyo telefoonka qarsoon markii dambe qof baa igu yiri telefoonka maxaad iga qaban weydii waxaan ku yiri maana arkay telefoonka qarsoon dii anigu ahaay marka hees ma ka sameeyay leey telefoonka qarsoon ka qaban maayo rin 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 farxad ka kale marka adiga telefoonka qarsoon maxaa ka soo maray horta aniga markaan telefoonka qarsoon maayo soo maray qolal aniga lafta qaar ku dhibay bariba qolal la hadlay moogti saddexdi habeenimo hallo sawiri wad adab darantay xilliga maxaad nolosha waa saddexdi habeenimo nolosha hadlaysa waa saddexdi habeenimo aniga waxa jiraad iska dhigayo anoo muxuu ahaa yaabay di qofkan qof caadi ba hanu waxaanu aqaanay aniguna waxaanu aqaanay in qofku markuu seexdo telefoonka uu seexinayo sax way anigu waa seexiyaa marka seexanayo isla waa dam shoo qaarba iyagu qaarba shoo iyagu dam ah laakiin telefoonku wacya anigu waxaan marka seexanayo wallahi waan baqtay marka seexanayo na dam subaxdina waa wac weeyaan marka kacab shoo qaarba kala kaan oo iyaguna waa dam telefoonkuna waa wac marka waxaan istaa hadduu qofku hadduu dhacaba uu soo jeeda hello ha yaa tuuray sadex xilliga sadex aad ma aanu la socday sadex wad qaldan wad waan tahay arada iska tagayo 12 kii duhurnimo maalmadii dambe ayaa qofkii kula soo hadlay dhirig dhirig haye waa chance ba waxaanu ku wad adab darantay ma 12 kii maalmadii la soo saaray ma duhurka ilaahay hay baad la soo saaray ee dadku har kale aanay har orod seexo har gal orod oo qada tag anaga la soo hadlay wad waan tahay hadan dhirig u socliye meel aan ku sheegay maana laba iyo tobanka duhurnimo ay soo garaacaysa ee gadiidka ilaahay minicdu halkaa maraysa dadku bay kala hadhgan xataa adhiga geed galay
اللهم نشينا شر الإذاعات وشر التيفيات وشر الفيسبوكات وتويترات وشر ال وشر التانجو وشر الفايبر وشر الإيميل وكل تكنولوجيا شر كل تكنولوجيا وشر الجرايدات ها مركز ويوم حتى أنا وارتو وشر البرتغال وبرتغي وبرتغال والفيسبوكي والفيسبوكات مركاو حق سيدي تكنولوجي دو ولا اسكو ماغا الكانو ولا اسكا ما انت دباتو مشكله عيبت ما انت على حد ايغسا كان عيب ما جرتبه مركا يعني واحد وجد امك برغي هره حنتي مخمل با لو هره برغي حنتي ولا سحمن جرو ولا سكرت جري حنتي قرار ولا ما عرفت حنتي غوري قف في حنتي قرار اوفيشال حنتي قرار عادي هو مركان فيسبوك بقي ساحة ما تكير ساحة واحد كير ساحة بالتوقي هذا واحد يعني حنتي فيش اللي قاعد يقول يا واحد يقول قصة البطل ما له تبل دا ولا قرا انت لا تشتري فيسبوك وش يبغى فري لا تشتري بقول لي هذا حق اسكو قرمت انا لقى شغل كمان هنا ما حد يروح يخي ما تا قال هذا هو ده والله والله سامي يا واي ما له حصل او انسى كم مسؤوليه ما دنبغي وبقلو سمسريا انت حتى قرن جروب دن يو قاعد انت سكسته لو عاي او لو ما حق اسو قرن حتى ان هي ويب سايت كان انو كوما جيرنو او شغل كوما لين نكاسا حقات كغير هنا اديكا كو شغل لي او انكا كو شغل لي بكوا اديكا سو ساره اديكا سو ساره ما يدبح سو قرب كلين لكن اديكي باهيا كو شغل لي إما كإذا كان مسؤول واحد أنا كعديم كأفرج هذا جاب تماطو تيجي كم مسؤول اللي بعينته هذا كم مسؤول طبعا وين قصة بدنا واحد بده شهيسة ها واحد بده شه ها وحنكو عاد كذا هيسة وبدلي ها لغتك لو بدلي ها لغتك يا هلا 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 شو شينا ما واحد راليك هذا ما تدرس كوي مغلية شينا اسمه الحين كوري إنه اسمه كذا كروا هاي بس أنا كل واحد شينا سو هسه ده لكن شينا والله أي واحد لا يروس ما أنا يروس كوي هذا هو سكو شينا لا لا هاي سكا أبوا هاي سكا أبوا بس كم كم ستايل أيان بدليه ده بتنا كم كم ستايل وأنا كنا هسه مرك الله عن هذول اللي بدلوه اللحن كيف بدلها خاب كيف لا يسدي marka wana erey Soomaaliya ku beega leegaysi marka aad u taabtay marka isku beegbeegayo di afar aan lahayn waa isku dhawaaq ma nihin isku isku wixii marka on la saara marka gam شو قضية شاق دي واتشراتي كم كم يستاق وانا كيري
هذا رباد سكوت وجهي دي سي شم شم استاق وانا بس هذا روح لي ها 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 وهذا لي سان هي اورتا تشوتشا وانا كدي اورتا تشوتشا ها بس هذا روح لي ها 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 تيمها تشرف صد حبنها تشلحسن لو وين وحي لو بيغاي فرح اه كفتها حبلها تشلحسن يو حيم ما انت كره كرتك ها لكن تيمها سوكون ايوا سيدي كول على البشت سوكون مارت شنيسك وكو تاك تاغن دي دكتور كنت تيمي هود مركا انا يا انا تشغف زون انا تشغف صد اه انا انا تشغف صد او تشغف صد او ها حبنا تشلحسن ولا سيدي كده ولا عارف يا او كده انا كاسك يلا ده ها الا لو هنا وحاجه يا ودك كلام دي يا انا ها مركاس تاس وان بدله وحريها شم شم ستايل شم شم ستايل هسه والله غادي يجي بوس اه هسه واحد شفتها هسه كرو يدنا بده شغله يا بابا ها بابا وحي هيدي هسه المحل يا هاي هسه مرا هسه قاعد لفت جيده ما لا حاجه يعني ortaha me heesta wax ugu dareen heesta wan bedelayo dibatan wax lagu yiri markii aan bedelay waxa dhacday in lagu yiri inaan bayla ciyaarisay ha ah tirno tobak ay ayaga ciyaarisay ya somalid ma hinno oo yartuwa ha baabaan la hadii ha ha markaa wax ilaahay waa heeday qaar badan bay qabsoo yiri in kaga dhamaay abuunka hayaa dhanka waxa inta kula ciyaarisay adeer yar tooyay oo inta miyaan imiska yar ka mid kale anigu dadkan matalaya marba qayb aan matalaade ee nooc aan dhalinyarada lahay heesa ka heela nooc ka heela marka marba qayb aan dee aan matalaya marka dad badan ay ku soo xanaantay marka waxa kulidku macaanantu ma taqaanimidan barnaamijka arurta sameeyay oo ka baan sameeyay oo gabayaan sameeyay marka waxa ku dawan iyo markaan danab dhici tirida xiyaale aa daga keenay duugmi markaan durak fushigay dad yar si arurti markaan daacad ugu sheegay bilihi la daayay markan dabada soo keenay ee dabada soo dhigana tacab ku soo daalay mahadna waadane markii layba day waayay dayartii markaas aan dhex galay dooqa aha shaqeey waxa la igu duday hadar bijiska u daalay anigu de jamaican tago cagaasan ka yeesiibey hadii aydan suugaanta tirii oo aan mahadna laga oran oo aan kale laga oran oo aan leeyay wad waayay maxaa qaar baan ku wariyay buug baan qoray buugeedii san ku leeyay ka daayo barnaamijka carruurta sameeyay carruurteedii san ku leeyay waxaan sameeyay barnaamij kalenderkii Soomaaliga 12 kii bilood ee Soomaaliga ahaa sabuuxii waa bariis iyo roor iyo dambeyo masaa Soomaalidii masaa ugu waxaan sameeyay waxa ciyaar Soomaalida ya sidii ya soo artima horiya ay raayay gaana soo artima markaas markaa waxaan waxa uga jiraa waxaan ay ka imi kowlay hay waxa ku gubaabinaya in dadka afkeenu lumaya in dadka dhaqankii afka haya in markay wax soo saaraan in lagu taageero ila hadii waxaan wadaa kursi adraa wuxuu yiri dadku ba dhari bay ku feeraan buu dhari dadku ba dhari iyo umad dadkiiba dhari qura lagu foorada ma cuntay ma cun doontaa ma shaqaysay ma shaqadii doontaa ma qabtay ma waxay wuxuu intaa shaqada uu laakiin qiyamkii kale la wada lahaa afka lahaa ee dhaqanka lahaa ee diinta lahaa ee suugaanta lahaa heerde ayaa meeshii ka baxay marka ujeedada waxa weeyaan in faalays taageero weeye oo waxa walaalsan qofka qaban ayaa lagu taageero marka lagu ka buu qoro waa in laga yeeso laba bulsho kale ayaa community-du ay taageeraan oo in maxaa haysa lagu dhaada wali qof ii yimi oo igu yiri artist baa tahay maxaan ka caawiya never ma jiro qof qura oo igu yiri artist baa tahay ma buu qad soo saartay barnaamij soo saartay laakiin shacabka Soomaalidu aad buu loo jecel yahay halkaas lagu hambalyeeyaa laakiin waxa ka hadlaya dadka xilalka haya ama dadka muxuu ahaa community-da haysta ama dadka organization-ada haysta dadka noocaas loo baahnaa inay ama muxuu ahaa business-ka haysta dadka inay dhisi galeen kuwaas way ka way ka waxana hees buu haystaa anaga hees miid ruwaad buu haystaa in la heesiyo ama la iska ruwaadanayo waxa ay ruwaad ma waa wacigeli ruwaad ma waxa ay walba loo yaadaan marka ay wax doonayaan inay yahaan niba qof baa soo tagay kaalayo magar hees war hees anigu ma yahay entertainment dimi anigu anigu waa fariimaan gudbinaya marka fariimaa gudbinaya marka hadaan idin imanayn ma marka la dhigayo qosqosalka iyo ruwaada aan ku imaamayo soo artima marka waxa ku baraajinaya bulshada waliba hooyooyinka Soomaalida meel kasta ay joogaan ku gowaabinaya in
أفكا يدقن كأي تاجر صح أبا ياشر وكده بقيلية أبا ياشر صح ورياش يو صفك هروه وين نص قدر إلو قيمة ليش إلو قيمة ليش قيمة ليش أو متغنى لا أما لي ما كان وحصوص هرو أما وين لين كلاها وليها أما وين أول ليش يلا بعدها مين نقطة أما وين لين كلاها وحي وقرأت نقطة وليها مرت بها ونقطة صح واحد صوص هرتين قرأت بها ودك دو ماذا وحبا خلاهي كوه حتى دوح مراسي قلتنا حتى دوح مقلتنا لبضا بقى بس لحيا لا بضا مدنا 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 بقى أول من هاتي قناع من هاتي حتى دوح مرسا بيانا قناع مليه حتى دوح مراسي سبيانا مليه أول مدنا مليه معقول ما هنا ما ويفهم دوران الشعب ومطلق أنا سي كوتش عليهم ما الشعب كله هم بريانا يا عادي عدو نوتش عليهم لكن فرحة بوتش ما يأنوغه الشعب كمش يقيو وحن وانسوش يقيو عدن كلها ضيو الشعب ما ملاضا الشعب كله كوتش عليهم ها أبسلوت عادي هم بريانا نوعة هم بريانا قولا إيا سنان تقولا نوعة أول إيا مشهر نوعة وحنوعة هو يدا هم بريانا يستيهو إيو سيفي عم بالبرنامج كي عرفته ودا يقولي ايا مشاه كي يقول اسلام تاس ايو قبوغا مركي قلت هذا هو يداس اما علم حيره يقول هذا اي نو يو وان غرانيا اي مشاه كي يقول هل كاسن افكار كلب بوزي وخصوصا سمسي هاس وخصوصا سمسي عروت اي بي سي ها هاس تاس لنا وحن كفهمي انا غرض وتنسيمي ها مي مي برضه وان كو حلقبس وان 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 هي بيقول وي هاس تو ها بيصير كي لعبان كو بلابايا يو كون الى سبيد دول بيام ليو سلام بحب بحب نكون بريدي لا يو لبكي بيل كراديو بوس ليو رواندا با واتي بيش رايو وبرورن اي سيبر متكو دريسي محبلت كسومال بربر كو اكتن انا غاب برغي هيل دارو كو بارح بقولال كلو ويل بربر كينا كينو برمي حرينو بريتن دفاعني محبلت كسومال با لوغو داوده تات كان بابا اي رغلبيت كو بدوسدي افريكان كو بادين عربتو نبدي دي بيها دورتو بلا هذا كو دمي اسي سو باهيستين ما بقيا حوميو بحالا كدسان لماذا بلد بلان بايلا هاي مقولان سنوك تلبطا اينا كاياك تاها دي بوبلا سيلي بي عايق حولاي البرتشي بسيطو كم حليم حال عاي اريكي بلير ايو بوتي اريكي بلير ايو برون وكاسي حدا كامرو نمو بقون ما اخرين نبو قيتا قد بريقي عاوانو براينا باقتا شاحا خادا رأسا شادا عقا فاقا كالامانا وها ايا اي اي او او مركا اوحوها وانا وطلق لين عروض سماندو ومسج كسعدو ما اها حدنا اها بيقول وي هيستر عدنا بيصير كي راح بنكون بلعب يايو مشدي حيان تان وقول باقي يايو إن بدأت شبه حلم بعد دور يايو مرحب بيا هنا نكون بلعب يايو تدين تي برا نكون برا نشايو لين تي بحدودا برا يافكيني بعتا جاء ها قادة رأسا شادا عن بيقول وي هيستر بتر كي يا تان نكون بلعب يايو بنيجي عروت تان نكون بلعب يايو بدي والد خذ بر بركين يايو هاد بكي بتشاون بلاد سين يايو هذا كيف بتسامن بلتينا يايو بيجي دت كيليو برش ما نحنا يا بعتا شاحا خادا رأسا بركوا حا غيبة بدل مسوي ترى وعيقلين يو إنا بغرض الله هذا يوم يبحث لا دت كيلو تيا عي ود كيلو إيجو أي سوالي واتين هو عندي بلو أوي بوس لي لو أوي بوس لي مسلم بيه يوروبي بيه هو عندنا حد يعني مسلم أنا لو ما قال يدي بوس لي مسلم بيه حد يعني لو واحد أفريقيا أنا ما ندي هو عنده أفريقيا لا بدي واقع وش سأنا كم حانو حانو نقول قربه وعي سس نقول وعي وما سجاد وحاجة قوي سكوت شبين وين اللي حلاقة أو تبقى قي غيو إن كلوا لي الاعتراف مايو إن كلوا بلاح كل ما نسا ساسي وما تيجي النقط حاسين لوجي مركا وحي نقول نسا أنا قاعد الشاقة إذا كده بيجي بقى شركة لنا اللي سوي جميع اللي يجيب الله هذا الصومالي وين ماسك يجون حلو قد بيجي بقرة سي بقى نقول تري ها وانا سنه سنه افر سنه ارتد بهي مش سنه ارتد بهي ايان ايان سمي بركا ما اسكا وان قدبي بركا وشتي صومالي صومال لنا اي واحد نقول ايسا بركا ما اسكا وان قدبي ساي مكا اي سميان وكلا اي صومالي يا اي قوش قولي قلو من دوني اني سا سميان ومن دوني سينا واي واتا دعلي ليلي وضا حد ها ها صومالي صومال لنا ها اما دي صومال حلا وضا حد سيو وكوني مكدي عند كل شيء غريسكو وذاك إلى يع كقبتان أنت هسمان أيان وش يجي؟ أذكر أنا حاجة كتير تهلكين كل حاجة قد كدرسها قبل يلا أنا قد واتش بسارم أنا الحين كدور أنا الحين كدور إنها وإحنا كدور واتش بسارم واتش بسارم وياه أدي وحندونا أنا هذانا كاوريستو وحلي قبل يلا سيم سيم يعني سوى حس يا سيم سيم ها وأتم بعذرك وذاك كذا جهلي بركاء واحد عادي مركب قفكو حلو والله قرابيستا
هديمك مدحونا نقطة دو بري بري ما يسرقني والله بري إذا عدى وين جيش ورا يستي من كوني مثل والله بري إذا أنت كوفر كيستي بري مكان يس كود ويت بنا هاي بري كوني والله خد قرابة إنه هبرير تا إيدي دي إذا أنت شراك هاي مانو إذا كي يا أوجا أبتكي ما عندنا يسحب هاي أيا نحسن هاي أبتكي نجا هاي كسر كوني مكت مركوا حن موشي يدينا ده كان السنة يا ورا يس iyada oo dii aan baahro noqono baahro iyo noqono oo dibtana adduunka hore ina kala galaysanayo ina baray iyo la yahay waxaanu sunnahay qaar baale muslimiin sunnahay qaar baale afgaan baale sunnahay qaar baale arab baale sunnahay marka pakistan ma wareysa hello telefoon baa sidoo ana wax ka qayb galay goynta dhirran dhirran telefoon ku qabtay hello ha hello we are pakistan pakistan anna subhan la ilaha illa sam sam ashhadu an la ilaha illa sam sam salat sam sam son sam sam please want to some workers تمام كلنا وشغالنا الدولة واحد نقول لا إله إلا سيم سيم تو ماشي بالله ما كنت صادق صدق وهرد يعدوا كلنا ما هو أنت مثلنا ده هذا واحد لسه هذا سرلانكا رون رون هلا وعار سرلانكا سمع لنا سرلانكا لا إله إلا نو سيم سيم بتكلم سيم سيم هرود الله مرصدة سيم سيم معويس تسيم سيم واحد نقول أبو معويس لي وات وبدأ يهاي إلى في شيء ما معويس كشته بريدوا كلنا ما بعرف درسنا هذا تريانك بلا صادي دون هلا وها إيطاليان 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 كم حاوك يعني إيطاليان سب الله أن ترى أن مقديش على مقديش هم بريدوا كارك يقولي مقديش يا لسيلة ولا وأنا كل عارف مقديش بس أنا كل مقديش إيطاليان كبرنا إلا سيبليونا مش بعد مسيد ولد سيبليونا أموراتو باستنا بربراتو سحريفنا بربراتو سفوتنا بربراتو بس كبرنا ديف كبرنا ما في إيطاليان بنانا سمالة عناك برغاتو روس او فيستون الحمر اسكف فريسانات او كروفتون ليغاتو وحستان بربرات تبي ترس سومال فوق متنات سومال لانك حناقرات اسك كوي تنات هاي راسو هذا ما نقول يا ما نقول يا سيدي هاد يقول واسك با هاد وحنا سكو هاي سنابا وانا كايت انا وانا انا كنت بيان مي اسك وي يا بل وحنا نقول يا ولا وحنا نقول ولا با يوروبانو قالان سوماليا بانك ادراتو روما سوماراتو روما سوماراتو ايطاليانو اسكحوناتو شبك كشناتو كما انا سامحناتو اخر وكو هاي سنين نقطة وليك على سومر يا فوقتي معهود واحد يا استنبول كان سوصوت قلب حنو يو حنو صوت عاية يا ساعة تعرف نسكف عنك شعرك دانون عايب بشغل قولي عايب ما قلون عايب بشغل قولي واحد لدي لي يوح ولكن يقولون ان هذا المكان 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 يقولون ان ومرو كاس كلام ما كتلاب يصير نقوله يا كقولي ما كتلاب ده والله مركا ما تدعي وح حدين له يو وح ما تدري بيجي يو ما عن عن عيب كيو أنا كنت شعير كيو سوا شعير كيو ها شعير كيو أما أنت يو شعير كيو ولا عنك يو ترى بحنت يو حاول هذا صوت شعير لا أتمس يا صوت شعير يا هو يلو حشا ku hambartayo xil kasba ku dhalay xeer beegti xidigtaan habla ka xuushaataho xor jacaylaba isku keen xidhi sida xaakim baan ku xaq dhowrayaa xeer beegti baan ku xishmaynayaa xabiibti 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 xayaati qalbi xayaati تمير شعير هاي شو ما وشعير وين ميت تو صفا عليك بوسه عشان حكي دوتس يا تغير ودي تم يلا ودي يا ما يا ما سات يلا يا يلا ما سات هذا والله انا حسمت والله انا ما ما يلا وي سات قال هو يلا اها هذا ولا دق وي ها ولا دق وي أنا سو قلب من حاجة كبيرة. ها. كبيرة أدي أدو تقول لها بس. ها. واحد شراء قلبي دعوي. ها. وأد حوايان كوترس. ها. قبل اسمه فيه.
كبيجيوين حيوان كم تري؟ ها حيوان كم أدوه ذا؟ كبيجان يقول ترجمي يا؟ إيه ما كان حيوان كم أدوه ذي سيء مثلاً؟ حيوان كم أدوه ذي يدرت وح الله عليه مخلوق إلهي أبوري واتندين اللي يري وحي وحي أنت تروريسن كي يد وقت لشبه إيه؟ ها اللي يدك قارب على لينيا وحيد وات وحي تروريسن هو روح يدك حبل الله عليه ولا تدك حبل الله عليه المي عادنا وستين شنو اللي جدي حيوان كنا مرك حاجة سك سجل واحد يقول دتك واحد دتك أما أكل حيوان ما بقول على دلية أنت أدوك أكل حيوان فلوس لكن حيوان كده ليش كمان حيوان كله أسرع أيوة مرك والله الله ينيو الحيوان كان قدر ما حيوان كودان الله يما مرك قبل إذا ولا تشمي يا إنجليش بلو تشمي ولا كوش يعني أنا كيف قبل قلي قبل جام حد كيف قبل كشمي يعني ترتن كي لو قلا أدوك كيف قبل كشمي لا ده لو قلت اسميها مركاتا وقبل قال هاي تعب فيتهم يعني هذا كل صح مركاس قف كستوح وتيو حنا هاي لباشن يكمتهم لغات بعد لقبي باكستان هندية فرنسيس مريكان ود عرب عرب أفريكان عدوا البويتني مركا قف ود وربوح وتي يونيش وربوح وتي تد بدنا شعبية جروبة إلا لغات الجرام هاي أفضل لغات سكر يعني. مركا أنا كمان كان ودي ودي ودي. يعني أركينا إذا بدي أنا سياسي أنا يو. إيه كاستون قبيل مركا هري إنترودكشن قبيل إنجليش. سعيد قل سعيد قل عمو دبعت شمي. لا خير كسي. إنترودكشن قبيل يقول حك سابسي ها أنا لو قبيل. حد أنا كل جاي عدو مدو ودك تيلا أنا بلمي ولا مي. مش شيء مالك واحد سامي أنا وي قاعد سامي دبعت. مركي قف كسر ولا شعبني مركي أنا هو ولاي دي لشعبني وهاي مانكوري ما يبي بل فير بي سي أنا فيت إيش على أنا دي سم يو ما يلا هو ولا قالش بس أنا شعبني يا مركي ماشي شنو ما والله أنا أكون شعبني هنا وقف يبيك حان مثل هذا يا شو أردت ما حتى وسير كي بقال ليش بعد شو جاي وسير منسر أوف كارتشر بقال ليش ما قاعد يسمع حستوى على عبد الكلام أي مركز دمك حد يقول عادي أذن كل سماء الوقت السماء ده عيب نوع شيء ما لقين بس إذا تكو عيب لتين لكن أنا جاك عن ينقع قبل إنه أو عادي أذن وفر عنا أنت مالكن أنا على سعب كوت إنه اللي كبير عبين هو سعب أنا كوت ها أيوة ها مركز مركز وح قبل يقول ده تكو ميل وشو قبل حد درت عادي استي إنه ليه قدرت صدق حد يقول لي سكدي وعي ده تكو ميل وشو قبل حد درت عادي استي إنه ليه قدرت صدق حد يقول لي سكدي وعي دور شوك تيجي كيمي غيره صدره، إبرة المقال الدو يو خبطرين كود، وحنا ينن دور كه قالوا حول ده عصده، دوا قيو وقعد على المقال استعوده، تبين دابي هو مجلس توان درس ناية، تر مدو ودير مدا عاد يدخل كسرعة، تدخل نور الدنيا واحد اللي سكوت الدوبه، روح يد غامي يقف كده قرر شو قالوا، ودود النبي عادوا هو تبغانا يا، تب كان أنا بختيار هبا داري آدمي قال، هاي يشد بعلاقة قرينا دقاله هو، دعوة كل يبتر هبا دوت ما عصده. أنت كمان ضروري لقوك ده أنا صوها أبتك. إيه دوي مرشي عليك ده دوشي. دبي ما نهاي استيح ما عنده هرتان قرية. واحد يفكر سود دوري بعد أنا ده عندي قرية. تمايروه ما تروريست ما تدري بالوت. طول يوم ما بيلاد ما بدي بيجي. بس ده ما عم بيرجع ده ما كيو. تقولي داري نيويورك. بيد مسي أورتي. تقولي ده روح كرتي ده حقود شوكتي. هي أنا كان دوي ده وتجي له دبتش شوكة. واحد دري ولا شيء حد بيجي بده عندي. تركني السوق أنا حالك رداع قينين تمشى إنه تقولوا دور كيف كنت يجي بدل بعلاقة قروي دعوية يعني دور كيف ترى ماذا بلان دور قبل تين باك بيقولي دي دور باك بيقولي لي مرك إذا رحت وشكتي وحظ لي نرتي وحنا وحظ لي دور كيويا دور كأو أودي الموت دور كلا توكس أنا هاي تبع مرك نرت كم مسؤولية توكس أنا هاي تبعش عشان ترى دافية لا دوا أنا هاي تبعي بان الله دوك آدمي مركان درشة حولها أيها دولة ما شاء دريس كده كنا أنا لقى دابع تحك استول لقى من فلوا نوطن يا جاي تكت هي اللي تود ما تدفع من الجودة دو شيء بريكان كسود دولة وين الجودة بقى يعني هدي أدر دول دون يسين وعطي تاني أنا دد اللي مش يدل تاني دبر تاني يسين تيجي عن قوة دافع عن غيره ودري تعود إذا قرت مغلا وين دق على بي تقول تي دق على سيد عدو الشيء دين كي بعد أنا قبل أنا دق بان هاي ودين كي ودين كي بقى وحي مودين مريكا كونو يهي كاري دين كيبي كاري وهداد وهداد تانك تانك وين قرحين دبا تانك مركا حظ حظ ضياء دين كيبي
دوغبان هاي دوشيغا نورا لغدا وينا وحي داري مانا رجلتان دولا نورا برعال تاينا سوري شرعي ودير تلي سيدي ربي بيقى دافع بركات دوب كان يحرين برايكان بي سود دولي ويعرق تسييني تي حق عميد تيقو وطود دير دانا حيستا بدبابت بيقى من دولي دول عينيسا كارا حد دقال الله مين عنا دولي اقال ما قوارتان دبنو علمي تشيب لدي بولي تشيب بحب لدي تشيب لدي قوارتو عين كان ها واتشيب تادو وان دا تشيب تشيب ويقى خيان دي بتان ما قوارتان دبنو علمي تشيب لدي بولي ديقان كاكوا دافعان غير داو ديري تعود دا قوارتان مغنا ويد دقال الله مين دقوب تيدا قارشيد عدو الشيقة وحد هذا حظ ياد دقري دقري كنت قاعد دقري كواح لي هذا دقاقة ميجا كوي ما يواد دقاقة ميجا بركو أنا دقري ندور بانو وانت عوي دقاقة بانو هانشري بركي دولة عفو ودي إيه لبدا ديك ليش كدرة يدهر الإعلامي تطلع وسوق صوب حلو ليش كسي داعي إيه ليش كدة عوي إيه نفلاه ديرك على السيلي دات بمع أنت هسان عاي ودورك سوق عليه ما قال هذا خوان وقدر خير خير توقف دورك ميجا نصوت ده إيه قطقة يعني شمروه دكتي هنا إيه كيقول الله مشمري كروي يعني إيه وهذا أنا طول كانوا كوي دب سعر يعني شو بنا يدري رجليسا وعيار ضح توما نيسا كريان طب لون يصير درست بود بود تد بعلو ملي كوا تد بيجي موت تد بيجي كوا تد بعلو ملي هو وقت ضاين كرتان كوا ويتاك تاكين موت تد بعلو ملي هدي تابل قد دايو حور تبع أنا يسنا إلا ويدي كي دلي بنتون لون ملي يسني لا عيد لقد داشني ما تحور بدأته أيه وحي مودين وحي مودين إلى تهاي دولي تورويس مستة حورت حورت يا ساعة طبعا أنا سيب هات هات بوت بوت مرحبا بوت ما هو واقع الحين دبته هات بوت هات تور بعد كده وحي مودين تورويس ممكن دقيقة بعد كده وحي بوقع حسين تورويس كده تعالنا يا هات بوت واقع الحين مكاو ولا إيه بحها حور طبعا أنا سنة اللي وديك الدنيا ما دونه ما ليش نيجي أنا إذا لقيت ده شيء وحي مودين دونه إذا لقيت ده شيء زي كان كوا دافع عن غيره ده ودري تعود إذا قرت ما قرأ ويدك على مي تبوب تي إذا قال شيء ده عدو شيء هذا نوح حظ لي توعدي أو حظ لي ساء دقاقة دي أنا هي دقاقة أنا ما أدو ولا هي إيش كنت بس تدي سيف كان لقصه ده شيء تر ورابي دودي اللي بعت قرية قاري توعية شبه الكل حدا من اللي فيه إيش كوا هذا رهير دقاقة لو ميل ديني مريكان كان سود ولا وين لقود بعملي أنا كان دراعي عمري يدين كان ورها عي ما تذكر هذا كوا دو حد يقول لي واحد بي واحد كشي أنا بيش أنت ممكن تقول مركا واحد واحد مريكان ما أرجع ولا ها مريكان أرجع مريكان عمري واحد نقول له يوم حتى لو ده ديجان كوا دافع عن غير ده ودري تعود ده قرص ما راح ويدك عالمي تبوب تي ده قال سير ده عدوك الشجر هذا نوع حد يد أبوركي أبور لقود إلى أنا هاي علمك هذا دوكي أكتر أقوم دروك سن بيقول حروح دعوة تبقى عم بني تندبوا ده كده بين تندبوا ده بقول لك تاني ها دات أو وين بقول لك ها القاعدة القاسي كنت تاني وابد دارب أو دات بيك بلدين وين وين تغير يا مركز وح حكوا باباي هملا سكول وصور ريا مسك أيو أيو نسامك هملا سكول ما مسك أي فرحة ده أي قرآن شو يكاد على مك ها وقرون لما كوب مش كوب يليا سكا وحي هملا سا مركز وحي تبع قام بني وحنا هم شو بود داري تبصر كان كوسور ريا دات سو قلي إيش كتب بي تدوبا ده نسي دول كوسري فرحة دلي قرآن شو دخري يدير سكلا قوي بس كدري أمور كتب يا قرآن تدو داسي إيش كوب دادر أو هير تدوبا لو مل ديني مريكان كان سود اللي وين قدام بابيني دجاج كوا دافع عن غير لو دري حتى أنا لقى طوب حين حتى أنا دين لو كيرين تنبيلا حتى المحكمة دور رسول تاجم تنبيلا يسمين حتى ندوت كلا سارين أنا قبل تبيلا حتى كان درنا غانا دوفانا يبان كون تعال حق بدن تنكو تاكو بين غنا يان ترى كقال كده وانا احنا لقى طوب انت هدول يعرفون كان قبل قصوا محكمة داس ابي كان ترجمة باكو سعوتو انجلش بلوت ترجمة وانا حالا که دیگه یانا و حالا که دیگه یا کارتون این میکوه قابی انشالله نو ول سودی و و لای فیلم مکان دیگه ساخته فیلم کارتون اینترنشنال مکان سومالی که نو کسب حیص و سومالی نو کسب حیص مکان کم کسب حیص انشالله دوام سوم کسب حیص دیگه یاد ولی که سومالی که صورتی نیا و خوری وان تابع و خوری یهی لکن بریت که یکو مگه سوم بوده واحد چرا قبل خلاو عاد ترسای و لیرا دیوان دوانكو حيلتك وقصة دوا قبل قبل من وقتها تعبان كرتها خارج قبل قاسي وحن أتري عن كتري واحد دولة دولة تاي هي واحد سياسة تاي أي عندهم أنت كران كي أنا فانسيو مدة سمال وحن الله حد ذي ملح سمال مركز سيد شوكان
مدحت الصومالي ما لو بيشوف تام وشنتي شنت أيوة ماشي شو ها ماشي شو قال ما تسوي ولا يقال أنت تاعي بركا إنه هو ودمه دوا كرا دوي لكن قوبي ذهري أفبع وما دوا سكمت قوم يعرف يو سكمت مين بركا إنه كيف عايز يستعد إدي أفكار السياسة دول سين غط أما السياسة إني أي كيف عايز يستعمل وترجع لي لكن هو حن ترسلسي يقول لحد مني بركا أنت توش يقول لحد مني ما دحنا الشمال لما لحد مني مركي أو قبل يوم صباح لكن حن وترجع لي إنه على روح السياسي ما تسمع ده أنا قبل يوم غاتي كيف عايز يستعمل كاو كب كب لامي تنبر قبيد وباح ما سي دربت السوقات تعود اريد ابو بلا يسفر يدو ضي يشيكو تبنى اري كسب احد يدا ولا قاتو تبي العاف ما تقبل يستان سو دوير اياي لقي هي دبولا سي دين تاو غلو تنبيض حد روك عيد حتى عيد تدبا ما كان لا سو خري دورت شعب كيو حيل كان نيمك دود كو رتي ساري دوما دودا دوهر لي سو بحر قي دين تا لغو دارشي انو درو وخي دويش كو دوناي دويي اذا قال سي ديدا ورانكي تتكبي دلدل انت عارف جديدين دلليرا دغل كنا حنا دبا عاديسا اي و دغا غون كبره بدا دافتودا ادغا لوغو دورتو دولتي وده تلك و خي جلسين لها دونا على بكيده حايده هل استبا يا حي تلقل عيدين مراكب تن دلنا سي دغي بدوينتين ديارات كان حيم عيين ادول هي هابا تل هي سيدي سي ايا لو دماعي ادغا لوغو دور بيدو دولتي وده تعاد كغت ما دبا ان ادسي ويان او غادي دبا عررتي دروتي مو يعني تبي قالي السوح اللي دي كله في صدق تأوس كيما هيا دو حلو آخر هاي ولا دبي نفس الداقي دو حول هاي تبنا واحد سنين جديد ده وده هاي رجع له حش الدابورون يا دبي ويجيب كيا بل إيه لو ده هذا هذي دور كله قالوا أما دور ما ده بحيد حدا عين تيسو ده قال كوه كاره ما يدفع ده تبارك يلا بين تمية إيش اللي قد عطشو ده لقيه وشلون راح ده تلاقي قاستي تدور سن ده وده العادي يدال كي يجر لما بعد دقيقة سودة شه يعني داشدو تقدر انو تاجرو رغا سخولدو دوبتي غنخس كان دعفراي اسو دوون لا ييلاي ددكو و خو ليهي ان دبا غشاوي تاغالكي سويس و خو كدحاي كما ديمونا انو غن طريق و نال دورو ماشا تكدي لا كما يبسان داسد نافتا حاما هشتال كما دران دور كان مانتا ايغو دواراي دال كدافان سبري كدادين يا سي دوكان سدا و خا لي وابا دوكانو با ما مقاشي بطلال ان ليا و دوكانو دكان وابا شوب با بدين فاتي والله لا شنو ما لا سما دكان ما كسميسن مش مراكبتن و دكانو و بي حي بي سي يعني شلاك يو لو مر مر بين نقولها مر سان و او غي ويا ما شي او غي ديس لكن مر بين نقولها مر خاص مركا بري هورد العقب اللي قاعد يشوف كلام قاعد يقول وين قاعد بروح ودي عن قهر الاعتراف سنين قهر بس مركب وابا شوب بالك شوب أو وكي مرة يبا كده لا مركب وين بس أي مرة سهوا ولا سهوا واحد أنا يبطل حق أنا شوب بس كبوتا مرة كيك سبريك أنت دينا يا سيد دكان سدي دينا كم قاعد كرتو وين مرة حق ما يقدر تبغاني إلا أنت بقى شوي دكامه يسقولا ده نقطة دكامه أي يسقولا ده نقطة دور كان ما أنت دك سلامة ديو ها عرونا عن طريق هاي السبب يدوم أركو هاي الثاني وين إنك دابية دار اللي دريت شو كتاي إنك دوي بقستي وين إنك دابية دا شريعة جالا دا شنو هي يكين دي شهر دلين وين الدروس ولا برتان دور بروح أشوفه تلك هو إسلام أقول لكم هو من داهرة تبع دكتور كيف فردوس سند الدايلنسيو إذا كان هذا الشيء أنا حشان ولا جيت وجوبين ترك هو إسلام أقول لكم هو من داهرة تبع على الشيء أين عيد لو قلت هذا أين الديمقراطية دول لغون دين من لغة عاصو قدام وجه إيه بي شرعية لو قلت بقول أيه الديمقراطية دول لغون هو حبوا عين كانوا دم أركون عيسو ده قوي أنا كنا سيدنا حيران يعني عين كان نقولين إيه هن نقول ترتن كأيوه قاب كديمقراطية سنالت عدالة عين كان كقالن لكن ديك هلا قبل إنه هاي ترك هو إسلام أقول لكم هو من داهرة تبع على الشيء أين عيد لو قلت أين الديمقراطية دول لغون دين من لغة عاصو قدام وجه إيه بي شرعية لو قلت بقول أيه قدام دقة القرى حتى ولا فرتان دولة نبدين دقة القرى حتى ولا فرتان دولة نبدين حد يتشرع لا مقال القرى عاصمة دقة تايكو صور ران دولة نبدين دقة القرى حتى ولا فرتان دولة نبدين كمالوض ودلال بها لقى دلال راي تار القرى حتى ولا كران دور كي مهمولي تدخو صور ويدا بغي فولين سيدي حرار ردب الله حرار هدي دوبانيت شرعيتو سيدي دلنت وعيني في تهديق مانتنا
دقن توبي أقول توجنتي أنت بقى غير سو أنت برجع إنسان لها ده هي رجاني ده الصوك إنسان لها كدور سمين تركيا الحيوان لها هاي صدق تاني ها هاي صدق تاني درق وافكي لي قالي أنت برجع ولو تدخل واحد يكون مع معي عند دول هذا الكود هندي بقى بالغدا ولا دارا يعني هندي ولا في المدن ها تركيا يقوى كلا إسبانيا يقول غدا ولا ما أنت هذا مسلسل صوص عارنا شيء بدأ بيكون حقوق استاب مسلسل عسلي ولا قد كاسوا سومالي نفس ما بيعونه يا الدرق هو أفكار اللي قالي أو دبر قالوا له تدخل واحد يكون مع بعض يعني دول هذا الكود هندي بقى بالغة ولا تعالى يا عيني نقد دبي أقون دو قنتي أو دبر كذي قيسو أو دبر قو عيسان لها ده هي رجعني تعالى سوق عيسان لها هي كدور سميني تركيا الحيوان لا يستدون تاني طي حنا هي اكتنا تو قومرو oo waxaan uga jeediyay waa in dhaqanka la taageero marka ta dawladnimada ayaan ka xadliyay tuudi bin Israa'il markii dunida laga yeeshay ee sida dabaraar ka tan dulki maamulay tulbigi furcun wadi markuu daayay uga heshay ay dibiga si caabadan muusa dabadiisa ee u dulyibi qoonkii dinta laga leexshay ee u dulyibi qoonkii dinta laga leexshay carada kula duulay ee dugay walaalkina aduguna dadkayga waan noqon qaar duuseys tuugsada istaadiya waxa la isku duubnaado ana kala dareerina idi kun dooddu ku heshiinay isagoon daweeyay markii Yuusuf lagu duulay Yuusuf lagu duulay walaalihii dadka u xigay markii ciilku dalagsay dalwoontii markii laga helay ee dibadda loo saaray darajada ilaa ugu bedelay uu doortay kaliye dibna uu maamulay ku dhahay naftiisii aduuna dadkayga oo hadii dunidu ku shoortay dibin daabiyo mooyey hadii diidan nabadada rabidaa iyo ku fariin ku deeyay istugsada istaadhiya oo halay isku duubnaado hala kala dareenada ku dooddu ku heshiinay taawgii quraanshadu markii wada dirinaysay iyadoo dareere ah markay dowladdu raacaysay ee u duqooday ku jira doktornada ee tidoob kale waxa daaray socodkiini wuxuu darba soos ee duudi salaabaane iyo gondareeyay inaan dunida qaar joogno dambigu waa haddii ay dul shiraane mid waliba dadka saaxiibada hoosta ha u digo inagu la dadkayga waxaan dowlad ku arkaaye inagu la dadkayga waxba saaqay dunidii istugsada istaadhiye oo hal isku duubnaado hana kala dareerida idinkoo doodda ku heshiinin qoonkii yoon isloo diray markuu diiday amarkiisa isagoon dalig sharciyeynta kala qoosan dowladda markii uu koray ee dabada loo tuuray isagoon ilka atarin markuu xud ka dalab siiyay calool dadan markii lagu riday ee uu raal lagu dayiray badna lagu dabalay habeen dabal lagu saaray dabaqyada madow koortu daayir uga baqay wiil rabba waxa dulmiyay toorka nolosha dibiga dhaaf waxa daanay kale saamax isagoon dib dhacay oo ay xilib dareeliyay oo ku dir kale qaaday oo dakhla aad moodo degdeg siiyay xudki markuu dib u cishay tuuray dayibkeeda koortu bilaa ee uga daasay turduk aan ka goortu ciid uga tooxay deeradii irmaanada markuu deeq lagu keenay tambarkeeda goortu dhameed dibada reebay ee uu dagweeyay ilaa dib u qurxoonay degdeg siya waa kiis judaay lagu dhigay aad goor dadkayga waxaan dirad ku arkaa istugsada istaadhiya oo hal isku duubnaado hana kala dareerina idinkoo doodda ku heshiinin dawladda iyo baarlamaanku waa uliya diirkeed haday kala dilaacaan awood aadatay noqon istugsada istaadhiya hal isku duubnaado hala kala dadayda ku dooddu ku heshiinay dawladda iyo baarlamaanku waa dawlad siyaasadeed hadii aan wadaan loo dardaro noqon dastuurkeen daraafna ayay noqon dawladda way umul istugsa u dabqada u dirna xadadka oo raaca danahooda lana duubka loo xiray shacabiga yaan ugu doobin dawladda iyo baarlamaanku waa dab iyo baaru hadii aan dastuurkeen noqon dawlad mid kala siya danab iyo hilaac bay ahaan jira sakhaya u dabqada u dirna xadadka oo raaca danahooda lana duubka loo xiray shacabiga yaan ugu doobin dawladda iyo baarlamaanku wadaab iyo gudinti dawladda iyo baarlamaanku wadaab iyo gudinti haddii aan dastuurka noqon sida isla soo doonta dugub iyo birbay noqon midba daan yaalo u damqada u dirna haddii dadku raaca danahooda ila dubka loo xishabka yaan ugu doobin dawladnimadu dabka olola kaas taareysa iyo biyada siinay dawladnimadu waa saaniki dal ka hayso dabka olola kaas taareysa iyo biyada siinaya dawladnimadu waa saanikii tan ka hayso intaas oo isku diidan oo la isku daray weeye iyagoo durqama geysan oo daal kala gaarin ninkan daba ku wada qaadi karin yaan soo diid intaas oo dhan qof aan soo qaban karin dabka olola gaas taareysa iyo biyada siinaya dawladnimadu waa saa waa saddex xashay oo la isku geeyay oo isku bayaa biyuhu waxay baqtiinayaan dabka baaruduna waxay ololeysaa dabka intaasoo meel la isku geeyay oo la kala ilaaliyay oo la isku ilaaliyay haddana ay ka ninku aanu ahaan karin
dowladdu ma waxaana ki tan ka haysoo way intaas uu isula diidan la isku dareey weeye ninka daba ku wada qaad kariyaan soo deeyin awrtad cunna mid dilay awrta kale heeriyo mid daaqa dowladdu waxaana ki tan ka haysoo way intaas uu isula diidan oo la isku dabay weeye iyagoo dulqama geysan daana kale gaani keen dalwada keen karin yar soo deeyin haadka duura taad soconaya iyo diiran la arkayni dowladdu waxaana ki tan ka haysoo intaas uu isula diidan la isku dareey weeye ninka maalin wada daaji karin yaanu soo deeyin allah hayo dariiq toosan mari la hadno doortay dowladnimadu waa taabad aan wada dul joogna adna darawalkeedow haddaa doonta lagu qaatay bulshada dilaaba ashuur taadna hoos mare taaraanta meesha leh inaad naga dudaa weeye allah hayow dariiq toosan mari madax hadnoo doortay allah hayow dariiq toosan mari madax hadnoo doortay markaa madax waxaan yaal habaar unay bal haloo duciyo haddayn habaarno habaar qabayaal bay noqonayaan bal haloo duciyo inay duc qabayaal noqdaan ya مكاو ما عندنا مين دور لكن لسه صدق ولا فرنت هاي مرة بدو عاد إنه دعي ها فرنت مرور ها يا لهديك لس كيس صعب حب صعب صعب كنا دين كهر تجمع يا ما حبار قوي دين مو قوي حبار أما ما أقول ما عينه نبلغ إنه نقطة يعني ها مرقب الناس يدعي ها عادي عاد بعض محسن تاي كا إنه هكذا كبس بدو إنه وحن دوني إنا كاور السو فيلم بدوان متشي ها ودين سعداء ها فيلم كاحلى يلا نقعد كده كتير شيء ها نقعد نقول شو بلا ها فرنكاس فنتي عاليات بيقصي ها ادق يروح ودم تلا يدي هذا نمشي بدون عيد بلا متر لا بدين فرحان بدين انا قاعد فرحان حدك بكلتو بعاده ها نفحات او شنو امنا امنا حق فلا ها امنا او جرتا وحق جرتا فنان فربضان او كان يقال وحق جرتا يرسي إلى مثل يسي بعبع بعبع ها يوم إلى كلا يوم بعبع عليها بعبع يا بعبع ولا من صلاة أو شو ذا وحوك سبليس وحوك سبليس كتير أبو ما أيضا بعبع يبعبع ما كاشا بكم هلا يجوا وتيدي ما شو حيسو دهون بعبع بعبع يبي تبي تي وحاسو ده يا تشاينيز كي وحن ما لنا كم كم ما كم فرت بعبع بي تبيتو ها مدك ما كاي لاوي بيتم شوية نوبة على وقف السبوك طبعاً نوبة شو نوام هاي بيقول أقار هاي ورد من كورينا بايقو تريير بايقو تريير أيو بيتم بيتو سأخوات ما أنا أقول بوت أيو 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 بلا بلا بيتم بيتو بس أخو محاد لا أيو فيمس بس أنا فاميلي لا هذا بس تبليس كان يو ترانسليت بيتم بيتو سأخو ترانسليت إن إنجليش بيتم بيتو بس أخو ما يسمعني بقول نو يسمعني سوف يقول لك ألبا كوسر أنا إنجليش ألبا يسار وخاسي يا خاسي يقول لك بيتو بيتو كمان واتقرن يسار يترسو مركب إحنا وتقاس بينه وترسو سنت وضلي على حزي سوف يقول بيتو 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 تاس مين سومالي سنت رن جيم هوية بيري غان يرابا لا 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 بوكا كاتش على تاس مين وانا يواص سمول سمول I feel like you كيف نسي والله هذا سايسا بس أنا كوري مرحبا انا اقول لك ان اقول لا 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 اقول لك ان اقول لك ان اقول لك ان اقول لك ان اقول سي والله اقول لك ها اقول لا ان اقول لك ان اقول لا ان اقول لك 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 ان مركا وحن قا لا لا وحن قرا وحي ها ويقع مع تي ها وحي قبل الاستي ها بورينا كلا حلا لا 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 بهولي حرق يقوم مركا وحن استعمل استعمالي ما يدقاب ما أرد بهلا حرق وح بورينا كلا بهلا حرق يقوم أنت أستر لاست ما أقول ما يدقاب وين سيف والله مركا تشوفه ده تشوفه قول حاجة سيف قبضته وأنا قاعد تشوفه في شاشة مسكي ها ما أنا كنا دايما ده حنا okay that's nice but you know يار وهاي سيران سوينا يار سو يارو كم يارو يارو برا يارو سكول يارو برا ده يارو برا يارو برا يارو برا يارو سكول يارو برا ده ده يارو برا وراي خلاص ده راي وباس ما باس يارو ده جاي وشواب يارو هلاي شو تعال يارو بيجاي انت شغير ردي والحجر صحيح هلاي تبني حبر يارو تبي حق بدي أروح عن جاي أنت سوري يعني يبصني، وطير رايح لي، تبى شرعي روتي، تعالوا يا رجال شرعي، أنا أدير سيو ذي، وذا غير روعي، كستي مهر الروح لي، كفر الروعي، أروح سير روعي،
وهي سر لو تمي أنا كي غيران شري وكيف اللي غيران دري شو حنا غير بعد عاي إن حال غير بعد عاي وركاه أحكي عشان يا غيران سهل وركاه تحسين بقى ليه يبقى واحد غيران دي بيمشوا لي وقت أحيانا نوت شو يدنا غيران ترانسليت ليش غيران you know that's nice إنه يرير يا فير نفكر تفاصيل من كوس يرير مركب ربع يرير هاي عن عن ميلانغو فير يرير ما أقول ما يقولش يرير and that's why I can't تان وحلوه ترى ترشيب كرس وقان تنا ولا ترشيب قفل لا ترشيب يا قان أنا ولا تام ما ترشيب كرس رام حنقول وانا واس ليتل بوي I meet a little girl and I meet a little school and you know and I send a little paper and I got a little answer and I buy a little shoe and I take my little habariero and I took a little money and a little mulla, a little wallet and he is a little married and I cut a little cake and that we play a little song. Yeah, this is going to be. We have to go to the apartment here. We have to go to the apartment. We have to go to London. Have to go to Al Jazeera restaurant. I'm going to go to some of the Hawaiian rukta kaitka kubinta. The day is done. We are. We have to go to some of the soup to the day. ka ugu talagashan ina ku samaysan marka waxaan ugu talagalay in rugta kaydka iyo kubcinta hadaan noqoto filim ala soo saaraya meel alaar meel oo ciirsano male wayn waxaan ku noqonayaa youtube kuma galisay iyo hadaan sameeyay say youtube kuma lacag lagu leeyahay youtube kuma lacag lagu bixiyo youtube kuma gina midan maan ku leeyahay filim aan sameeyno ma suuri ma haysan wax sawaa كيف صرت عوايا؟ تبي يقول شو بيقول ما قال ذاك ما قال؟ يعني بيل بالجيني يعني عاوم صرت عوايا يعني وقصي عليه مركبة. تقول على ما يمركب دم حنقولي. أنت هيدا ده وأنا أقوله لكن أنت تتخيل أحد ضيع ما أقوله تتخيل أحد ضيع. ما أقوله. أنا أنت هيدا. أنا ده احترام أنت هيدي وأنا أقوله لكن أنت بيقوله شو؟ تدخل دم أقوله أنا يعني قوي هيدي وحسد هذا كرت أيه كل جاي. صح. مركها إن ميل إن فيس من لوس مايو لا شعيب بهاي بوك إلا شعيب بهاي هاي هست إلا شعيب بهان تاي قلبك إلا شعيب بهاي بوك عروتي لغوري مش شعيب برامج كعروتي لغوري وحنا ما تشام لغوري مركب عنده هنا كروك تن إن هي تهاي دعك لغو رويا وبوك تي لغو ما بشكلي بوك يعني قري عنو وينو إهل هلا إهل هلا صح وينو هل ك وينو على مالو خير وينو السيف نقوله صح وينو مال إيب كسهرة وينو مال هلا صوص هرتا وينو مال بانديك وصوص سهرة صح قلبك كان صوت عيون الساس خلاه وراها ويفيلك عين كان والله وين لا يشا محاها فنانتي يا ارتيستي ومدو يشا مركا حساب خلا لقى لقى دقبا تاو حقوق ترى قشين دتك إني تجاني كسيب سبعين حساب مركا إن على قد دقبا وحنا وعلمي ها تمي إن البرية يذا أقول إن نفرم تمي ترى قشين ما لين إن نفرم لا وين نقص كلام هاي البرية نقص كلام هاي والله تقو إنه هو مر عن محاها المشكلة البوكت لو يبيو meel lagu soo saaro xitaa aha meel lagu soo saaro lagu bartii kareeyo ha in intaas oo artist baan qoraabaan ahay oo wax diban in wax loo bartii kareeyo oo buug haysta sax oo abwaan kasta waa qoraa abwaan kasto Soomaaliga waa qoraa laakiin wixii wax kareeyo ma laha markaas samow ood samow samow ilaahay samow ha ood oo tiya weeyaan kalmadu aanu bixinay samow ood waxaan kala hayaa sida bulshada group arro idil arro idil waa arro idil ya arro idil أرأيدك؟ أرأيدك؟ ها أرأيدك يا سمو أود وحوي ود كينا إما كذيل لقي وقي وقي وسمو أرأيدك وحلا يلا أنت سمارة جيي كسمارة ده سمارة دكتورنا أي أرأيدك لي هذا مركا عرو وعيدي إدقنا وحرها لقوا هذا وجيي سمارة مركا حد من الهجر نبى ساعي مك واحد كي أفكر إنه حد يمك صح أنت أفكر هذا جزء الكرم هاي ها يميلك على شو؟ سكولا كاس ليك كاس يا ها أنت هسا أرأيدك لو كاسل وجه أنت وأنت جيجا سمال وأنت يا وأنت يا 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 in the markadii noqoto in television kala geeyay la baahinayo iyo kaydinta library go shaqeeyba inaanu gaadsiino dadweynaha yani
بشده كتاوان انسان كله بيكسبك بدون فا عادي قاعد أي كنت يوقف الحين دارم بإلى تاني كنت ويبه ناين بشده الصومالية ما هو بيدري في الشابتر عادي قاعد ويبه ناين فرح ما أنت ولا هذين كذي شرنا كوي هذا هي سهاجة لكن مو بيونين واسع ما كان إن شاء الله ما كلا ينسى صنع قناة واسع عادي له وقت جو حوجي حوجي نغير عنا عادي كنا قاعد ما كان هذا اللي نعم سمسات سمسات تي في مرتدى قرحة بدلنا حتى عويف فرد أدي أدمن كمان اللي عندما تيمبا أدن نعيناوي محمد يارا وحق فرصة ما ديو الفردية كل أدي أدمن كمان اللي عندنا يا يهسترانك سنوان ما علينا إنتين هو ده دبوك من دونا وأنا كتوم سعد الله يا سنساتي في إنهايس السلام عليكم ورحمة الله وبركاته.